Roman Ghosh, Roman Ghosh, Roman Ghosh, Roman Ghosh, Elon Musk, Elon Musk, Elon Musk, Roman Ghosh, Roman Ghosh, Roman Ghosh, Roman Ghosh, America, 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 Sadar Ghosh, Sadar Ghosh, Sadar Ghosh, Obama, Obama, Roman Ghosh, Roman Ghosh. ڪيئن اچڻ ٿيو منهنجا بابا؟ سر اولاد نٿو ٿئي بابا. اولاد نٿو ٿئي؟ جي. دم ڪرڻ ڏي. رومن گوش، رومن گوش، رومن گوش، رومن گوش، اولاد پٽ، اولاد پٽ، اولاد پٽ، هيجو پٽ، هيجو پٽ، هيجو رومن گوش، رومن گوش، رومن گوش، رومن ڪر ڪر ڪر. گهڻو ٽيم ٿيو بابا شاديء کي؟ شادي ناهي ٿي بابا. شادي ناهي ٿي بابا؟ رومن گوش، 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 رومن گوش. علي گل ملاح جي وڊيو ۾ آيو آهيان. شادي ناهي ٿي، اولاد نٿو ٿئي. پراسيجر ۾ ته شادي ته ڪر پهريون. رومن گوش، رومن گوش، موڊ ئي خراب ڪري ڇڏي سڄو. رومن گوش، رومن گوش. ٻئي کي موڪل بابا. رومن گوش، رومن گوش، رومن گوش، رومن گوش، Elon Musk, Elon Musk, Elon Musk, Elon Musk. ڇا مسئلو آ منهنجا بابا؟ مرشد سائين شادي ڪرڻي آ. غلط ايڊريس تي آيو آ منهنجا بابا. هي آستانو آ، شادي دفتر ناهي. مرشد سائين خبر آ آستانو آ پر اهو دعا بوا ڪيو آ ڪا دعا جي لاء آياسين مڙئي ڪو ڪري ڇڏيو آ تعويذ باويذ. ڪنهن سان شادي ڪرڻي آ منهنجا بابا؟ ڇوڪري آ. چڱي آ؟ جي؟ چڱي آ؟ ڇوڪري ته سهڻي آ ماشاءالله گلاب جو گل ۽ صفا ائين ڪترينا ڪيف ڏٺو آ. مون سان يار ڪا ڇوڪري سيٽ نٿي ٿئي. هين؟ ڪيئن معنيٰ هي ڪيئن سيٽ ڪيئي؟ بس سائين اهو يونيورسٽيء ۾ پڙهندا هئاسين گڏ مڙئي اهو تڏهن کان. اسان يار هتي ويٺا مري ويا آهيون فيس بڪ تي هيڏي هوڏي ڏاڍا ميسيج بيسيج ڪيون ٿا نه. آهي ته يونيورسٽيء جو ماحول ٻيو آ. يونيورسٽيء ۾ ڇوڪريون سيٽ ٿين ٿيون ها نه. يونيورسٽيء ۾ چوندا آهن عشق وڏو آ. اسان وري ميٽرڪ پڙهي ميٽرڪ کان پوء وري وياسين نه. ميٽرڪ کان پوء جي وڃون ها نه يونيورسٽيء ۾ معنيٰ پوء ڪا ائين سيٽ ٿي ها ته اسان به ڪيون ها شادي وادي ڪوئي واٽس اپ چيٽ ڪيو ها. فون وون تي ڳالهائيندا هو رات جو پيڪيج ويڪيج هڻندا هوندؤ ها. مزا آهن توهان جا يونيورسٽيء ۾ وڃو معنيٰ پڙهو گهٽ باقي معنيٰ اهو ڪم پٽيو ويٺا آهيو رڳو نمبر هٿ ڪيو ڇوڪرين جا نه ٻڌ ڪا ڀلا ان جي آهي ڪا ائين سهيلي ٻهيلي جيئن هونديون آهن ڇوڪريون ڇوڪرين جون دوستيون. يونيورسٽيء کان وٺي هڪڙي ڇوڪري گڏ اٿس ان سان دوستي اٿس سٺي. هاڻي هڪڙو ڪم ڪر انهي کي چئو ته مرشد سائين ڏاڍو نيڪ ۽ پئسي وارو ماڻهو آ پارٽي وڏي آ سهيلي انهي واري مون سان سيٽنگ ۾ ڪرائي اهو توسان وڃي ٻنهي کي تعويذ ته هڻو صاحب. وڏو ڪو بيغيرت قسم جو ماڻهو آهي مطلب ته عمر ۾ وڏو نه هجان ته جوتا هڻايان. ڀاء ڳالهه ته ٻڌ مان منهنجو مقصد اهو نه آهي ادا. تون ڪو صفا بيڪار قسم جو ماڻهو آهين اسان مان ڇا مان ٻڌو آهي نالو ائين ته تون سيٽ ڪري ڏي ڇوڪري اسان انهي جي لاء آيا آهيون هتي. ڀاء ڳالهه ته ٻڌ مان. سڀاڻي ڇورا وٺي ٿو اچان هتي ڪٽڪو ٿو. ٻڌ ويهه ته سهي او دا. چانهه پيو وڃ ڀاء. نڪر ٻاهر تون. فيصلو ڪريو يار غلط ڳالهايم ڇا. فيس بڪ تي نه لکين ڀاڳو ته هي ٺرڪي آ.